21 رمضان دی رات بس چھوڑ دیتا ممبر شہر کوفہ علی دا حجرا زخمی پیشانی علی چاہیے پتران دی صف نظر آئیے سیدہ دے حسین جی بابا سارے جو آئیو میری اس سالی زینب نہیں آئی سیدہ دے بابا تیری کڑ دولہ بنا کے کھڑی ہے سیدہ دے زینب ایک واری میرے سامنے آ برکہ سار تیرا کے پیو دے سامنے سیدہ دے میں کچھ منگا میں نڈے سے آ دیئے جو مرضی آوی مانگ سیدہ دے ساری زندگی سکھدہ رہی آ ایک واری میں نڈوڑ کے وکھاوے آئے بڑا میر بندہ جنڈیا جی آئے نہیں نکلی روینا لیا ترے قدم ٹوریے آلیا زمین تے جھنیے حسین آدھے بابا نہ ٹورا میری بھین نو ٹوراندہ دی امیر دیووے یا غریب دی ہر دی دے دل دیاں دو حسر تون دیاں جن دی